السلام علیکم ویورز، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ طبیعت صحت ٹھیک ہے سارے بھراواں دی؟ میں تہاݙا اپݨا پیارا بھرا فیض رسول کھوکھر، تساں ݙیہدے پئے یوٹیوب چینل گجرات والا کھوکھر۔ اچھا ویورز، ڳالھ ایویں کہ سویر سویر the time ہے، بروز بدھ، تے اڄ رہندے پئن ساݙے کولوں دھان دی فصل، سرائیکی چاول دی فصل آہدن۔ تے جیڑھے دوست شہریں ٻہہ کے پلا تے چاول نے کھاݨا، اڄ انہیں واسطے ویڈیو ہے کہ ݙیکھو کتنا محنت تھیندی ہے چاول رہاوݨ واسطے۔ اے رتوکا، اے پاݨی لڳا کھڑے، ݙیہدے پئے وے سئیں۔ اتھوں نالے چوں پاݨی لائے سے، تہاݙے سامݨے او پاݨی وی آندا پئے۔ اے چاول دی فصل رادھی پئی ہے، ݙو ݙیہاڑاں پہلے رہیندے رہ ڳن۔ اڄ ول لیبر آوݨی ہے تے میں کہیا اڄ دوستیں کوں اپݨے ولاگ وچ ݙکھاؤں کہ کتنا محنت تھیندی ہے، چاول کیویں کاشت تھیندے۔ تے اساں سویر سویر نال آئے ٻیٹھے ہیں اپݨے کھوہ دے اتے، جتھاں کہ تساں سابقہ ویڈیو ݙٹھا ہوسی کہ اساں پچھلے بھیرے گندم کاشت کیتی۔ ساری رات دا پاݨی لڳا کھڑے تے حالی بامشکل ایویں فل تھیندا کھڑے۔ ݙیہدے پئے وے سئیں پرندے سویر نال کھیݙدے ٻیٹھن پاݨی وچ۔ تے انشاءاللہ کجھ دیر تک لیبر آ ویسی اور ایندا جیڑھا بیجا ہے، جیڑھی شے رہسی، اے سامݨے ݙیہدے پئے وے، اے پٹ کے تے اتھاں رہیسن۔ ول دوستیں کوں ݙکھیسوں وی سہی کہ کیویں رہندے، کیویں کاشت تھیندے۔ ول ساݙا نیکسٹ ویڈیو وی ݙیکھسو کہ چاول دے اتے کتنا محنت درکار ہے اور اساں کتنا سپرے، کھاد، سارا کجھ کرینے ہیں۔ ول ونڄ کے چاول پکدے۔ انشاءاللہ سارے ویڈیو دے نال رہسو۔ اور سب توں پہلے ساݙے چینل کوں جنہیں دوستاں سبسکرائب نہیں کیتا، او سبسکرائب کر گھنو۔ تے دوستیں کوں شیئر کرو، ساݙی ویڈیو کوں لائک کیتا کرو۔ تے انشاءاللہ جلد ہی لیبر آوݨ والے، ول تہاکوں انشاءاللہ نیکسٹ اڳوں تے ݙکھینے ہیں کہ چاول کیویں رہندے۔ سویر سویر موٹر سائیکل ٹریکٹر والے کوں سݙݨ، ٹریکٹر والے کوں سݙنے جیڑھا آ تے ساکوں ہل مارے، سݙے تے ساݙے نال نہر فل ویندی پئی ہے۔ سویر سویر دا منظر، سورج نکتا کھڑے۔ نہر فل ویندی پئی ہے۔ او اڄ پاݨی لاوݨ دا مزہ ہے کہ پاݨی فل ویندا پیا نکے جو۔ سامݨے سورج نکلدا پیا، ہلکی ہلکی پوہ کھڑدی پئی ہے۔ سویر نال منظر تے ہی ٻیا ہوندا ہے۔ میرا ڈوگی اتھاں آیا ودے۔ چل آ، چل آ۔ ڈوگی میرا ادھر آیا ودا۔ والی بال۔ ٹریکٹر چھکے، ٹریکٹر چھک کے ولا مروینے روٹاویٹر پاݨی دے وچ، ول ݙکھینے تو نال ویندے پئے ہیں گجرات شہر تے وینے ونڄ کے اُݙوں اے ٹی ایم توں پیسے کڈھوینے۔ چاول وی رہائے سے ماشاءاللہ، اے فصل پئی ہے، ایندی ٻئی ورائٹی ہے، اے تیار تھی چکی ہے، انشاءاللہ کجھ ݙیہاڑ تک کپیسی۔ تے اساں جیڑھی لیبر پہلے رہائی کھڑی ہے، جیڑھا روٹاویٹر مارݨ والا سی، اوکوں وی پیسے ݙیوݨن۔ وینے اے ٹی ایم توں پیسے کڈھوینے تے ول ہݨے واپس آنے، ٹریکٹر آوݨ والا ہے، ول ویورز کوں ݙکھینے ہیں کہ پاݨی دے وچ روٹاویٹر کیویں لڳدے۔ بینک دے وچ اور اے ٹی ایم۔ اپݨے سوہݨے شہر قصبہ گجرات نکلدے پئے ہیں واپس تے اے ہے جتو چوک۔ آیا کھڑے۔ کجھ ہمارے تک ریپیئر نہیں کیا۔ انشاءاللہ کجھ ہی وقت لڳے، اے بݨ ویسی تے ول دھوڑ مٹی ختم تھی ویسی۔ بس کراس کرینے تے پہنچدے ہیں سدھا ہی گھر والے پاسے۔ سپیڈ سپیڈ نال اساں اپݨے سکوٹر دے اتے کراس کر گھنسوں انشاءاللہ۔ اتے پہنچ ڳئے، ٹریکٹر والا پہنچا کھڑے، اوندی کال آئی ہے کہ میں پہنچ ڳیا لالا تے اپݨے ٹور دے اتے پہنچ۔ اساں ہݨ سپیڈ سپیڈ ملدے ہیں ٹریکٹر۔ ماشاءاللہ ٹریکٹر آ ڳئے تے ٹریکٹر روٹر شروع کیتی ودے، پاݨی فل تھی ڳئے، کیارے ݙیہدے پئے سو۔ تہاکوں ݙکھیندے پئے ہیں کہ ایں پاݨی دے وچ روٹر مریندے، ݙیہدے پئے وے سئیں استاد ہوݨی گݙی تے چکڑو چکڑی کیتے ودن تے اے لڳدا پئے روٹاویٹر پاݨی دے وچ۔ جیڑھے ڄٹ بھرا ہن ساݙے، انہاں کوں تاں پتہ ہوسی پیا کسان جیڑھے ہن بھی کم کیویں تھیندے۔ محنت ٻہوں ہے تے چاول ایویں نہیں کھویندے۔ اے ݙیکھ گھنو۔ ولا دوبارہ ریکویسٹ ہے بھراویں کوں کہ ساݙے چینل کوں سبسکرائب کرو، جنہیں دوستیں کینی کیتا ہویا تے جنہیں، اے ہے کہ ایں توں بعد وی تہاکوں ایہو جیہاں ویڈیو، فنی ویڈیو وی، جیڑھیاں وی کساناں دے متعلق اینجھیاں ویڈیو تہاکوں ملدیاں رہسن ساݙی ایندے وچ۔ تے ویکھے کہ جیڑھا چکڑ تے استاد گݙی کوں روپھی ودے وی۔ لیبر میری پروں سامݨے کم کریندی پئی ہے، تہاکوں ݙکھیندا پیا ݙٹھے وے سئیں۔ ایں توں بعد جیڑھلے فارغ تھیسن لیبر ول اتھاں آویسی، بیجا پٹیسی اپݨا۔ اوں توں بعد ول رہیسوں اے ٻی سائیڈ ہے ساری، کل پاݨی لیسوں انشاءاللہ۔ جیلے فصل پکسی، جیویں کھاد ݙیسی، میݙے چینل دے اتے ہر شے بھراویں کوں ݙکھیساں۔ ٹریکٹر کیویں وچ او جو غرق کیتی ودے، جیلے لڳنے دھوسی سدا ول اوں ٹائم پتہ لڳسی کہ ٹریکٹر کیویں دھوندے۔ روٹر لڳدا ہووے تے استاد اپݨا فون سݨدا ٻیٹھے۔ پرندے دی چہل پہل ہے، ݙیکھو تساں پرندے، بگلے، کوے، ہر شے آئی ہوئی ہے۔ اساں اپݨے کھٹڑے تے ٻیٹھے ہیں تے سکون ماحول نال۔ ساݙی محنت ایہا کجھ ہے کہ اساں پیسے ݙیوݨے تے گرمی وچ ٻہݨے اتھاں۔ گرمی the position ہے کہ پترا ݙٹھے وے مسیں ہلدے پئے۔ دعا کرو اللہ پاک ہر مسلمان کوں اپݨے حفظ و امان رکھے۔ دوست میݙے آ ڳئے سی چاولیں واسطے اتھاں، جیڑھے میکوں پاݨی شاݨی پلیسن ݙیندا، شکنجی بندہ بݨوا ہوندے۔ اے بندہ ول ناشتہ، بوتل شوتل، راغب بھائی بوتل پلیسو تاں۔ ہاں، اے نہ میں نواں والا ویڈیو ݙیکھ سا وی کائنی سی پلائی، ہاں۔ استاد ہوݨی ݙٹھے وے سہی، مکائن کم ہولے ہولے۔ ول لیبر آوݨ والی ہے تے انشاءاللہ جلد از جلد چاول۔ ویورز، چاولاں دا بیجا اے پچا پئے۔ گݙی ماشاءاللہ ہل مکائی ہے۔ اے فصل رہیج ڳئی ہے، تہاݙے سامݨے ݙیہدے پئے، ساول پکڑیندی پئی ہے۔ آہستہ آہستہ انشاءاللہ اے وی کل صبح رہیسوں انشاءاللہ۔ ساری ویڈیو ݙیہدے رہسو انشاءاللہ۔ نیکسٹ ولاگ وچ ملسوں بھراویں کوں۔ اپݨے بھرا کوں دعاویں یاد رکھیا کرو، بھرا the channel ایویں اݙار رو جیویں اندھاری آ ویندی ہے۔ اللہ حافظ۔